السلام علیکم جی ویور، کیا حال ہے؟ خیر ہے، طبیعت سے ٹھیک ہے؟ جی میں تساں ݙیہدے پئے ہو اڄ نواں ولاگ ہے، نویں ویڈیو ہے تے نویں بندے نے میݙے نال وت۔ ملک صاحب آئے کھڑے نے، اس توں بعد امیر حمزہ، حسن بھائی۔ اساں اڄ نواں ولاگ بݨیندے پئے ہاں۔ جیویں تہاکوں پتہ ہے، اساں ولا ولا ایہ ڳل دہریندے ہیں بھئی محرم ہے، تاں محرم دی وجہ توں ملک ہٹ ڳئی بھئی ویڈیو گھٹ بݨیسوں انشاءاللہ۔ اس توں بعد ویڈیو تاں مارے نہ بݨیندے پئے، کوئی فنی سین نہ کریندے پئے محرم دی وجہ توں، احترام تاں لازمی ہے۔ اس توں بعد چند ہک ڳالھیں ملک صاحب کریسن محرم دے حوالے نال، تاں تہاکوں فی الحال ملک ملویندے ہیں۔ جی ملک صاحب، کیا حال ہے؟ وعلیکم السلام۔ تمام دوست ٹھیک ہوسو، امید کرینا خیریت نال ہوسو۔ جیویں کہ تہاکوں پتہ ہے، ایام جیڑھے ہن نا، اے ایام ہن احترام دے، محرم الحرام امام حسین علیہ السلام دی شہادت دے ݙیہاڑے، اوندی آل دے، اس توں بعد کیونکہ حضور پاک صلی اللہ علیہ وسلم دی آل ہے ساری، ٹھیک ہے، جیں کوں بے رحمی نال 10 محرم کوں ذبح کیتا ڳیا ہے کربلا دے وچ۔ اس واقعے نال ہر نوجوان، مطلب، واقف ہے اس واقعے توں۔ اڄ کل سوشل میڈیا دا دور ہے میرا بھرا، ہر کہیں کوں اس چیز دا پتہ ہے۔ تاں ساݙی کوشش ہے کہ اساں انہاں ایام کوں، کیونکہ سارا سال یار اساں، مطلب، اپݨیاں کوئی فنکشن، شادیاں، یہ وہ، سیر و تفریح، سارا کجھ کریندے ہیں۔ جی۔ تاں اگر اے 10 ݙیہاڑے جیڑھے ہن، اگر انہاں کوں اساں احترام وچ تے کوشش کروں، اساں عبادت وچ گزاروں۔ بالکل۔ عبادت توں مراد ہے کہ اساں نماز پابندی نال ادا کروں، ٹھیک ہے، جیڑھے وی ساݙے دین دے شرعی، مطلب، مسئلے مسائل ہن، انہاں دے اتے ہک ٻئے کوں اساں گائیڈ کروں، جیڑھے دوستاں کوں نہیں پتہ، اساں ہک ٻئے کول پچھ گھنوں۔ یا مقصد ہے جیویں ایام ہن، مجالس، جلوس، سبیلاں، اتھاں اے نہیں کہ امام حسین صرف شیعہ دا ہے، شیعہ دا نہیں صرف۔ امام حسین پوری کائنات دے اتے، جتنی دنیا دے اتے بݨائی ڳئی مخلوق ہے، ساری دا ہے۔ جی، جی۔ لیکن وجہ، اصل ڳل اے ہے کہ کیا سب اساں امام حسین دے ہیں؟ سوال اے اٹھدا ہے۔ او تاں پوری کائنات واسطے بݨائے ڳئے، بھیجے ڳئے۔ دین واسطے ہن نا، کیونکہ پروں تاں کلمہ گو ہن۔ بالکل۔ حاجی وی ہن، نمازی وی ہن، کلمہ ہی پڑھدے ہن، ݙیہاڑ جمعے دا ہے، جمعہ پڑھ کے انہاں حضور دی اولاد کوں قتل کیتا ہے، شہید کیتا ہے کربلا دے وچ۔ تاں لہٰذا اساں سارے دوست الحمدللہ مقصد ہے جیویں چرائیں کھڑے، اساں اہل سنت نال تعلق رکھدے ہیں چرائیں، ٹھیک ہے؟ جی۔ لیکن جیڑھی چیز ہے، او صرف شیعہ یا سنی دا نہیں، امام پوری کائنات جتنی دنیا دے اتے لوگ انہاں دا ہے، کیونکہ اس دور دے وچ کجھ چار توں پنج صحابی ایسے ہن جیڑھے مرزائی ہن، او وی تاں شہید تھئے نہیں۔ بالکل۔ او وی 10 محرم کوں شہید تھئے امام نال، ہن مرزائی، لیکن اللہ پاک انہاں کوں، مطلب، ہدایت ݙیوݨی ہے تو ہدایت دے رستے تے چل ڳئے۔ بالکل جی۔ اللہ تعالیٰ ساکوں وی ہدایت دا رستہ ݙکھاوے، اللہ تعالیٰ ساکوں وی اس دے اتے، آمین، عمل کرݨ دی توفیق عطا فرماوے۔ آمین۔ انشاءاللہ ویڈیو وی ݙیسوں اپݨے دوستاں کوں، اچھے اچھے کنٹینٹ we ݙیسوں، لیکن انشاءاللہ محرم توں بعد۔ انشاءاللہ۔ فی الحال تساں ساکوں سپورٹ ساݙے ولاگ وچ کرݨی ہے۔ اساں ہݨ ویندے پئے ہیں، 5 محرم ہے، ساݙے دوست سبیل دا پروگرام ہے، سبیل لیندے پئے ہیں، لیکن انشاءاللہ اساں اڄ اپݨے ہتھاں نال او تقسیم کریسوں۔ بھاویں جتنے وی امام دے، مطلب، مجالس تے جلوس وچ ونڄݨ والے لوگ ہوسن، سب اساں مسلمان بھائی ہیں۔ جی۔ کوئی فرقہ واریت کونی، الحمدللہ اساں مسلمان ہیں، سارے کلمہ گو ہیں۔ شروع تاں ساراں دا کلمہ لا الہ توں تھیندا ہے نا۔ جی، جی۔ بالکل۔ سارے تاں اس دی توحید تے اتے قائل ہیں نا، لا الہ توں شروع تھیندا ہے۔ جی، جی۔ انشاءاللہ، انشاءاللہ لا الہ پڑھݨ والا جیڑھا ہوسی، او بھائی بھائی ہن سارے مسلمان۔ بالکل، بالکل۔ کوشش کریسوں ہک ٻئے دی عقیداں دی وی توہین کرݨ توں کوشش کریسوں کہ اساں پرہیز کروں۔ جی، جی۔ کہ جنہاں جنہاں دی جیڑھے جیڑھے، مطلب، پہلے الحمدللہ خلفائے راشدین ہن، انہاں دا احترام وی ہے۔ اس توں بعد آل رسول ہے، اس دا تاں ظاہری ڳل ہے، او تاں ضروری ہے، کیونکہ حضور پاک صلی اللہ علیہ وسلم خود فرما کے ڳئے، میں دنیا تے ݙو چیزاں چھوڑ کے ویندا پیاں، اپݨی آل تے قرآن۔ تساں انہاں چوں ہک چیز کوں اگر چھوڑ ݙتا نا، تساں گمراہ تھی ویسو۔ جی، جی۔ تاں انشاءاللہ ویندے پئے ہیں تے اپݨے دوستاں کوں نال لیندے ہیں، جلو سارے نال تے سبیل تقسیم کرو۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، ملک صاحب چند ہک ڳالھیں کیتیاں تے ٻہوں ہی کمال دیاں ڳالھیں کیتیاں ہن، جیویں تساں ساریاں سݨیاں ہن۔ اس توں بعد جی لسی آ ڳئی ہے، سبیل پہلے پہلے تاں اساں آپ پیندے پئے ہیں، ہݨ حسن بھائی کوں گلاس ݙیوں تے ملک کوں تے میں آپ پی کے نا جو وت رہ ویساں ویڈیو دے چکر وچ، بندہ ہمیشہ رہ ویندا ہوندا ہے۔ حمزہ جلدی جلدی پا کے پیتی آ۔ آمین۔ صرف الہ کرو جی، حمزہ جو جوڑ کے آپ نہ پیوے۔ وہ بھلا گلاس لے ہوا ہے۔ ماشاءاللہ جی، جزاک اللہ۔ جلدی جلدی آؤ، پہلے آؤ تے پہلے کھاؤ تے پہلے پیو۔ بیٹھک لڳی پئی ہے، الحمدللہ سارے اتھے کٹھے ہاسے یار دوست بھرا خان۔ کیا بات ہے، کیا بات ہے۔ ماشاءاللہ جی، سبیل لڳ ڳئی ہے اتھاں۔ او توں ٻیٹھا کݙے، ایݙے آ یار، توں وی نال بݨوا۔ ہیلو۔ میں تاں ویڈیو بݨائی۔ نیٹ ذرا چوکھا آ ویندا۔ آ سارا دا سی۔ ماشاءاللہ جی، تساں جیویں ساݙی ویڈیو ساری ݙیکھ چھوڑی ہوسی، اڄ دا ولاگ کیویں تہاکوں لڳا ہے، تاں اس تے کمنٹ لازمی کرائے۔ انشاءاللہ ملدے ہیں اڳلی ویڈیو وچ۔ اللہ حافظ۔